پاڪستان جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. اسلام آباد ۽ ڪيفي سميت ملڪ جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. پشاور، اتر وزيرستان، اٽڪ، نوشهرا، صوابي، مردان، سوات ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. ملڪ جي مختلف علائقن ۾ زلزلو پنج ڏهائي 7% رڪارڊ ڪيو ويو آهي. اهم خبر آهي پاڪستان جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. اسلام آباد ۽ ڪيفي سميت ملڪ جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. پشاور، اتر وزيرستان، اٽڪ، نوشهرا، صوابي، مردان، سوات ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. ملڪ جي مختلف علائقن ۾ زلزلو پنج ڏهائي 7% رڪارڊ ڪيو ويو آهي. پاڪستان جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. اسلام آباد ۽ ڪيفي سميت ملڪ جي مختلف علائقن ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. پشاور، اتر وزيرستان، اٽڪ، نوشهرا، صوابي، مردان، سوات ۽ ڀرپاسي ۾ زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا آهن. جڏهن ته ملڪ جي مختلف علائقن ۾ زلزلو پنج ڏهائي 7% رڪارڊ ڪيو ويو آهي.